عليك. مشبوه. لا يمديك تشيل. Hey, honey. أنا. إيه. Can I just take elephant a sec? يلا أنت. أيوه. بدلي. يعني أول شيء. عشان أنا كان في اليمين بعدين أنت في ال. بالله عليك. أيوه. ذكي ما شاء الله. ذكي ذكي أنا درجة أولى أشوفك. How do we get up to her? Oh, the stairs over there. But we can't reach them. We're tiny. Well, let's find a way. Whoa. Oh, whoa, May. May, they're alive. What is going on here? I have no clue. I have no clue. Whatever's going on, we can't lower that. Hey, والله بالله ذكرني كل شيء نشيل. May? Hey, my body feels weird. Because you're made of clay? Keep your eyes on the fuses. Hey, don't you feel weird? I mean, you're made of wood? A bit stiff. Same here. But it's getting better the more I move. I hope so. Oh, Cody, will you please focus? All right, all right. Let's get those fuses. Oh, get back here. الله نقصت والله نقصت. اوكي يلا عيد عيد يا حبيبي. هاي طيب يا دب طيب. كودي واتش يور هيد. كودي حسن كنترول. اوتش باك. لا لا كنترول ازعج ام انا في كل الالعاب. ليه؟ زيدة. لا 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 ايوه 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 اقلي يا عبد اقلي. كيف مت؟ طيب اذا انت تخدمني يعني did you see my flip خليني ارتاح انا ظهري ايش ظهرك تعبت خلاص حط الطشيل انا ظهري هاي امشي كان في تقطيع صح ولا لا وش اقول كان في تقطيع والله انا ماني قاعد واو من جد ظهرك دحين خفض الصوت يلا شيل I wonder where that annoying book even came from. He said Rose bought him. He doesn't sound like a book she would buy. More like a pretentious self-help book you'd buy. You know, self-help books are very important to some people, okay? Forget about the book. Let's get to Rose. Okay. That's all. Okay. May, jump inside the holes. Try not to drop me. Oh,
إذ نتحكني. سلا لا لا ادخل لا يا أبلة أنا أبلة شخصيت يلا ارجع يا اخي الماوس زحلك وصلت العين يا ولد وصلت العين يلا روح خليك سريع يا والله انك قاعد اجري يلا تعال خلاص فك لو انها حقيقة كذا والله بس تميل شوية يمين شوية يسار ايوه هذا اللي مقصوده اما من هنا ما اني كنت عليها الحقيقة يعني لكن كان مثال يا اخي رهيب اللعبة طابق التخوي ايش الدب دايم ثقيل ترى مستحيل تحصل دب خفيف ادري يا شيخ طولت انت شوية انقز يمين فوق ايوه ان شاء الله الحق يس ميد ات اوفر يا ليتس كيپ موفينج والله اقلعك يا ليتس كيپ موفينج يا غشيم يا نوب اوبا يلا هاي اقلع انت تقول لي يلا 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 جاهز لا اصبر روح لا يا دقيقة خلي يلا لا ما ينفع لازم يطير فوق ثقيل هذا الدب اصبر يا مسلم اصبر يلا
Is this a fire hazard? سباق يا ابوي ها؟ لا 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 توقعت انه خلاص قريبه. اي حسن تذكرينا؟ ايش اللي هنا؟ ما اذكر. هلا بي هلا بي يلا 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 جاهز هيا اصبر كيف طحت والله اني طحت هو طيحني اقصد ايوه ايوه روح روح كمل كمل بس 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 الله يا عيال ثور هذا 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 ثور يلا وروحه تنقز على هذيك حلو فهمت نسيت هي وين يا اخي يلا طالع عكس عكس وين دف لا توقف انا خلي عد ظهري يلا شي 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 على طول ها والله ما ادري ايش اوه هلا بي انا اللي نتف والله اني حسن Stop that burns! Come here, Emma! I've broken your little friend! What? You're back again? Take your burn! How many of these does he have? Chukalan! Here you're my trash, someone! Oh, I wasn't made for this! I'll blow you to bits! Yeah, okay. That doesn't sound good! Igri Abdu! Suck on this! Don't waste them! لا انت باقي يلا يلا فدا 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 اوه ريدينج garbage
horn alone now. Give up. Back for more, puny doll. I don't want this junk in me. خليك فوق بسرعة. No one replaces me. القم. القم. He stopped. Yeah. Time to finish this. What? Where are you taking those? اه حلك. دبر صح؟ ايه دبر دبر. You think this is too much? Kind of. They tried to kill us. Good boy. Where are you? Where are we? باقي ثلث ساعة ودين. You'd use this place? I haven't been in here for ages. Plus, everything looks different. It's like some twisted version of reality. خلاص تعلمنا من أخطائنا صح؟ Be careful with that nail, Cody. I don't want it in my eye. Okay, well, don't drop that hammer on my toe. Don't worry, I know how to handle tools. Oh, yeah? Well, me too. Last time you used a hammer, you smashed your own thumb. Yeah, well, okay, I did. But I'm in charge of the nail now. Okay, you're okay, you're okay, okay. Wait a minute, we can swing off that nail. Steady now. Sweet moves! I like your style, man! Oh, thanks, Hammer. والله بغيت تروح. ياهو حرام عليك. There's another nail. Let's go get it. Yoo-hoo! I'm still over here. Hello? تعال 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 اضرب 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 يا حبيبي. Sweet! More ammunition! Go easy on me! يلا اللي بعده. خلك يا حبيبي خلك. This is so satisfying. فاهمين بعض ها؟ Hey, Cody! Over here! Ah, the sweet sounds of machinery! There's nothing better! Hold on tight! Hey! إيش بك؟ رجعني على ورا! There's another machine in the way here, Cody. Oh, مكاسبر طيب اصبر. هنا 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 هذه غثيثة Be careful now, May. Yeah. Cody, don't screw this up. Yeah, yeah. Just get to jumping. Ah.
حلو حلو. اوه تطيح. لا لازم ترفعها فوق شيء. والله لو انك ايش على طول من اول نقزة. ايه لو تقعد تننننن. لا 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 مرة مرة ما عاد ترفعها يا اخي فوق، لا تنزلها على تحت. اول نقزة اول نقزة. كيف اول نقزة؟ لما تنقز اول نقزة لا تجي ورا. ازيد دقيقة. انا من اول قاعد اضغط كابس. حلو حلو والله اللعبة قلبي. حلو لا خلي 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 يزيد بعدين. خل البنت تزيد تمشي على قدام بعدين نقز، مو لما تجي على والله تنقز. كيف قصدك؟ نفس الجسم نفس الجسم، مو لما نرجع والله تنقز. فهمت انك ليه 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 والله يا شفت المسمار قريب قلت خلك والله لو انك ايش لا اله الا الله سبحان الخالق. One more nail. Pull it out. Heads up, Cody. Sliding saw blades. Got it. That makes three. Aspal. You're gonna need a boost, May. Look at him fly. Oh, great. Another trust exercise. What? You think I'm gonna miss? I hope not. شيل هذا شلته. هاي اصبر اصبر. لا يا اخي شوك. انت اللي شوك. اصبر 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 اصبر. يا عادي حرام عليك. حرام عليك. هيا يلا عيد. اسفل اسفل والله انك توب. طيب اسفل اسفل اسفل. يا خالد استعجل طش. الله يقلعك يا جماعة. اصبر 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 اسرع اصبر. يا سلام خلاص هاي اصبر. يلا عندك هذه كل الثلاثه. You know you two have pretty good teamwork. Good teamwork. Teamwork كجلان.
Thanks. I'll add him on the teamwork. There's the toolbox. Both of you, come on. Help me break it open. All right, Cody. Chocolate. Could use some extra force here. يلا يلا شيل شيل اوه هذا الوحش هاي علابي Let's get that grimy toolbox Hang in there tool buddies we're coming to save you No والله كنت قريب اوه يا بطني You'll never get away with this, you stupid toolbox! Yeah, oh. Level button. Oh, my head! اه والله كنت بروح فيها لا ليه والله طلعت لي في اخر لحظة I'm trying but you're a big heavy headed اطلع فوق روح دقيقة يلا روح روح يلا بسرعة بسرعة اسعني عصب عصب لين بكرة يا رجال حتندعس شكرا يلا كسر You're going down, toolbox. لعب بس فك لقل يلا طيب تضحك This toolbox is crazy Yeah, next time I'm buying a smaller one انتبه انتبه No kidding ولا بعدين تلف الخشبة حلا من اها Heads up اصبر يا حرام عليك يلا يلا حلو هو اول مسمار ما جاء فيه هلا يمكن اكثر واحد يموت في بلاك اوبس وفورتو لا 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 لعيب لكم يا كلب That's gotta hurt يلا
بلات. ما أدري ما أدري ما أدري. على ما يضرب. Long past negotiating, Cody. اضرب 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 اضرب. Good arm there, Cody. هلا بي. تعال جلس جنبي وانت. جلتش ها؟ ما يجيك مسمار. ايه. لا يا كول يلا حلوين. يلا المسمار الاخير يقهر وين يجي. ايه here. Oh, هذه قالوا شل تقعد تقص. خلك بعيد. لا. خلك بعيد عندي خلك. يلا حلو. اصبر يلا اركض. اوه على وين؟ اوه نو كيو كيو. اوه ها فيش check out my moves mate. Yeah, very cool, but just don't fall off. Chocolate, chocolate. Don't worry, I'm pretty good at this. يا خلاص حلوبي الحمد جانا شو طيب انا قلت وات والله الكابس مره ما ينفع وش اللي كابس كابس اوه هذا نسويها سوا وينك كنت؟ We need to time this together. قاعد استحق من ال والله ابدا طيب دحين خلنا سوا ها وين الثاني؟ يا ضغط ضغط لين قلت امين يلا روح روح لا روح لازم بابا لا عشان تقابل سوا نطهم شكرا مين يروح المكان الثاني انا هنا يمين يلا بسرعه
لا لا والله سحبت عليها. يلا العب تعب دبل دبل. يا جماعة بصار حبة. والله الكابس لوك مرة ما ينفع. ابغى اغير حق اللي يتسلق. يلا يلا شيل. انا عندي اف بدات اللعبة. Alright, let's swing across. حلو اف والله. That tree is huge. Don't worry about it. The ropes will take us to Rose in an instant. Again? Oh, I told Rose not to throw her shoes up here. Oops. I told her I did that when I was a kid. So you're the guilty one. She's outgrown them anyway. Here we go. النمر عندي في الحقيقة. لا والله. No. والله يفعل. Why do you ask? There are windows. Oh. Who could have built those? I don't see a way to get to Rose's room yet. Let's get higher. Woohoo! Bouncy. والله هيكلة. I'm a superhero with a rope. You're a clay man with a rope. Yeah, beware the clay man. Woo! Weird but useful. May, grab hold. Ayuh. Is that our pot lid? What's it doing up here? Looks like a pulley control. Look, Cody, a door. A door? Oh, I told you this was a bad idea. Not helpful. Bad idea. Oh. بكرة دوام. من متى لمتى؟ من 11 لين 11. أنا ما في لعب. يمكن ما في يمكن في الليل في الليل بعد النادي يمكن يعني ما ندري على حسب المزاج. كباقي نطول التختيم لعل نبغى نختمها. لا ناخذها اجزاء عادي. انا those squirrels weren't kidding. Yeah. This is a war zone. Wow. This is impressive. I'm getting spooky vibes from this place. Okay, can we please what? Turn back? I'm afraid that لا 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 يا هنا ما في مدخل. فوق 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 يا حسن. This one's ready. Ah,
طيب حسن انا كيف اطلع؟ اما جابك من هناك يلا. لا طخ يا ثور. يلا بسرعة خلنا نروح نصلي. يلا دحين طخ. ما والله خبنا طخا. ايوه ان شاء الله من فوق. ايوه ايوه هذا لا لا اصبر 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 تعال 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 اطلع فوقها يا اخي. شغل عقلك يا اخي شغل عقلك. اوكي هذا لا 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 اصبر. اوه هنا احس لا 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 انا اروح عشان تفجرها. تعال ارجع فجلها فجلها. اها اصبر اخاف. ما يمديك تطلع فيها؟ يمكن هنا هنا. لا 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 خلنا نشوف هنا. لا هنا انا اطلق. لا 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 انا اجي فوقها بس كيف؟ اخاف اطيح زي كذا. ايوه ايش؟ لا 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 ايوه يلا طخ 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 طخ. ليه يا اخي والله نقص نقصتين. يلا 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 ما شاء الله ثقيل. Well, this got interesting. They're experimenting on an acorn. They really are nice. فجلا فجلا فجلا. روح هناك روح. These squirrels seem far more capable than I thought. I see you happen upon my old facility. That's what. There's really nothing to see there. Just look below. Those barbaric dwarfs could never understand the potential of tabletop technology. That was funny. اصبر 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 يلا من اول اقول له اصبر يا عيال. اسمع شكرا والله. يلا دحنا نبدا. اي والله تصدق تصدق كان غيرت الكابس لوك. اصبر اصبر معليش.
ترى البث يقطع. والله؟ اي والله. يا شيخ من جدك؟ حطوا اف. حطيت اف. اصبر طيب خليني اشوف. اذا يقطع مشكلة، قبل الصلاة ما كان يقطع. كان كويس. عشان دوبك جيت تكسر ال لا دحين دحين ما يقطع صح؟ خليني اشوف دقيقة دقيقة. حرك حرك الموسمين يسار. يلا يلا. Move right along please, but do not push the red button. ما أظن إنه يقطع يا ولد. لا لا قطع يا رجال فز. لا مو هفوز. واو. آه يا رجال. ما يقطع بس عشان. These red buttons look interesting. أصبر أصبر أصبر. وشو؟ ما يقطع ترى. يب، ذات سكويرل تيك اورايت. ابغى اطلع ابغى اطلع برا. الو الو عند عند ستوب. ايوه طلعني. تعال تعال تعال. You look fine though. اصبر اصبر اصبر. This is lit. Looks loose. ننزل تحت طيب. لا لا لا. ايوه هذه هذه نفتحها. بالله طيب كلها نفتحها. Hang on, those are interesting calculations. حق عليك خلص. كلها كلها جمع. خلاص اقول كان يلا. Looks like something was kept in here. Yeah, something big. Whatever it was, it's gone now. دقيقة. Down we go. يا حبيبي خليها خليها تقعد. يلا فجلها. فجل هذي. أجل. القم. I think that's the last. I knew my weapons would be effective against the wasps, but prepare for more. أصبر أصبر. لا إيه. ثول ثول. اصبر اصبر يلا يلا يا دب. Hey May, I think there's a bridge here. Let's knock it down then.
اسفل اسفل. Maybe another surface will work better. Hey, I can't get a good shot from here, Cody. Ta. باقي ما تشوف. يلا طخ. ايش في صار؟ اسرع مني كيف؟ لانك انت قاعد تمشي قاعد تضغط دبليو صح؟ اضغط دي. I'm having two. What if we're stuck here? You're stuck like this. You don't know that. We'll get to Rose and break the spell. Yeah, what if we never get to her? Please stop talking and keep running. Keep running. انا keep running. حلو حلو. Where do these tracks even go? Angus! Abe, Allah yagla. يلا وراكم يا حبايب. لا تقول لي شوف الدب كيف جميل. اصبر اذا انها نزلت تحت في الجلع. هلا بي. فجر تا هلا حطها وراها. فجر هذه فجر هذه فجر هذه. خلاص اديتني. لعيب. وي يقلع شكلك مو. خلنا نعبي خل. Impudence!
Your filthy little feet are not welcome here. Right, Virgil. You will not melt. لا عيب. My shield will not shatter. لا فكر اللي عندك. ما عليك. Did we get it? Yeah. Looks like it. Let's get through that bolt. Yeah. اخي ما ادري ليش تقطيع هذا. ايه They're wasp larvae, and they're coming out of those nests. فجر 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 هذيك. كمان. ولا فجل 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 اللي هناك بعيدة شايفة. مت؟ ايه طيب دقيقة. ما سمعتها تقول اوه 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 these guys can't hurt us but those can. اوه باقي الثانية جوك الملكة. فجلة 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 قزاز الثانية. فجلة الثانية. يلا فجلة فجلة. فوق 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 فوق. ايه ايه كمل كمل كمل. هيا كلها هالقمي. هيا. وحش. طيب الان. هنا. Yeah. But we're kicking some butt here at least. Hey, you're pretty good with that match gun.
Thanks, Cody. Oh. You too. Keep up the sap. That's hard. هذكي او ذكي واحد عفوا hey, camera, لا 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 ما ابا so were the squirrels running away from something يمين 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 Bringing out the big guns now. Wait, is that? It's a hammer. There's still just one. Hey, والله. There may be a lot of you, but you burn just the same. والله غلقوني تحت الأرض. They call me the exterminator. Baga hadi hadi. Baga tsfiat ha. Ah, it's Leave us alone, pests. ايش هذا ايش هذا شوف انا وين حسن يلا يلا طخ طخ شوف انا وين باقي اما باقي يلا حلو عشان لا والله ما هو حلو والله ما هو حلو طخ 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 النمل ما شاء الله عليه طيب طيب المطرقة طيب تكفى يا شيخ النص في النص ها انا يا ابوي شوفوني يزحلقني اوب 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 لا خليني والله كنت يعني على شفا حفره يلا كيو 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 على قولك كيو انا عندي كيو شكلك تطخ all guns should be as handy as this everything has multiple features you just need to see them so you're an engineer you know about gadgets nature's my thing whoa that's not really helping us there are more larvae from up above They're all yours, Captain. I'll steer the boat. Hold on tight, May. Yemin, yemin, yemin. Steve!
اسمع السياح. Can't go any faster. The current's against us. We'll make it through. ايه يا مسلم يا مسلم. لا اصبر اصبر. شوف شوف شوف. انا يا حسن. قدامنا قدامنا. فجل. اي اي كابتن. جرب اطلق عليهم. ما يمدي ما يمدي. It's drawing us in. Get to the boat. وين الخشبة؟ تعال فوقها تعال فوقها. والله كنت بروح. يجي يجي فوق انا الاسعار. اشغلت انا يا حبيبي. كيو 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 يو يو كيو يا كودي ستير ستريت اهيد كودي. والله جودة البث حسن. ايش بقى؟ ويقطع شوية كمان. اطلق. اصبر. ما ادري ليش لكن Let there be light. والله بالطلب. اوه ليه ليه ليه. Beautiful. Beautiful.
كبشلي الله يقلك الدب جهه اسمع صوت الجري طع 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 Is that us? اها في واحدة ثانية يسار أنا رحت على طول في هذيك حتى أنا لحقتك حتى على طول إيه طير أنقز أنقز طيب الله حسن لك حرير حوت ها؟ أبا دمو حوت هلا حوت It's moving. I think it's trying to throw us off. No. It's just swimming. No. Allah يقلعك الدب. Just stay on its back. تحلق انت ولا تطيح. انت مدخل البنك عندك متابع ولا ايش؟ الله صدع ما ادري انا اي واحد. طيب ايش اقلب وقت العنكبوت اوه حيتان كودي is the plan to swim right through that woman ها الله انا ضيعت ما ادري My fault. You know, I am getting really tired. May, look, a shooting range. Hey, Cody, over here. Yeah, lil. Over there, we have to cross over. Yeah, but that's a deep pit. Where are we going? Only one way out. يرحم امي ها يا الغلطة هلا ما يخلوهم يا نمل خلاص يا ابوي خلاص ما دمجت ولا تدميجه يا نوب الا دمجت يا كذاب لا تحلف نرجع للبث والله انك تدمجت والله انك تدمجت انا ايه في البدايه لما بدينا نرجع للبث نشوف
The hive! Yeah, I can see it! Let's clean up these stragglers! Where'd you go? It's down! Until. خليه يطلع سلا. حلبة؟ والله يدري. ايوه هذا لما لا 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 نخليه يضرب الباب ولا ولا ملي هذي انا نخليه يجي هنا ولا انت يلا يلا عبي عبي مرسل ما يمدي لا حرام عليك حرام يا اخي والله طلقت يا شيخ انقز يا اخي ما لازم تذبح بسرعة يلا عبيها كلها سريع عندي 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 يلا علوبي اجلد make a jump cody i'm trying انت انت الطخه وش الطخه I can't! It's stop backseat driving! Ugh! More damn wasps! Shoot them! Kill them, eh? Stop backseat shooting! Just stop it! Oh, nectar yummy! Oh, dear. والله دمه قليل ما يتعافى الزك هذا طخ طخ استنى يا حور Nectar? No, definitely not. Whoa! Hey, you better not get us killed if you want that nectar. Nectar? Oh, no, still no. Shoot them. Nice one, May. لابي ما انتبهت لها اقصد ايه واضح والله كذا بشوف لي واحد بداله والله ما في القوة سكبات يلا لو نخلصها سريع لوح ولا لوح ولا لوح ولا لوح ولا تحصل عبيتها
squash you like a bug. يلا روح روح روح. Your useless sap tickles. Don't listen to her. We're slowly chipping away. كمل كمل. Smash them, my soldiers. What? You'll pay for that. You can't survive that. Get to the other side. You can't run for long, intruders. Vigil him, vigil him. Perhaps you need another helping hand. Not so fast, little boss. I'll have to help you. فجل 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 هذول عشان نمشي نعبي. My soldiers gladly die for me. Oh. ايه من جهة وانا جهة. ايه. من قدام من قدام من قدام المحلات اللي محطوط عليها اكس. يلا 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 فجر فجر هذولي. طيب الطيارة. Shield, swords, and now this? Heads up! Look at you scuttle around, land insects. Oh. لا والله. والله لا تقول لي من البداية. ان شاء الله على الاقل من عند الطياره. لا مستحيل من يلا حلو. قول من تحت من تحت تحت. حرام عندك هذول يا اخي. على طول كذا فجلهم قدامي يعني يطبون عليك كذا فجأة. قلعوا قلعوا you
اوه انا بعيد طع طع بس اسمع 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 بعبيها من ورا وانت تعافج كذا روح ايه مقص سنيب سنيب it won't hurt a bit والله سريع انا ماني اي امشي عماد والله ما ادري وين رسمت انا والله البجاحة يا رسمنا عنده الله ما حد عندنا الا من ورا ترى قلب ولا في راسه لا لا ولا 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 عبيت فجر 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 بزر فجر طيب اوه دكتور فجر فجر النحلات هذا آخر ما تبقى معها يمكن شو شعبت فيها ها؟ هذا ما يدمجها اللي وجهه يعني وليش يعني بالضبط في الحبل في الحبل يلا بيت فجر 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 هذول عشان يمدينا نحط يلا روح ضربك خضر باقي اخر ضربه يا حسن
فجل. مع السلامة. والله يا ساعة شرح صار الليل انا اسوق. الو بي بنشب قدام قدامنا البيبان come and fight. Whoa, this is escalating quickly. Good dumb. Careful! It's like a head made out of sticks! Ma shift that. Can't tell you at the end. لا يا شيخ خلبت علينا. تعبنا راح. السنجاب الزك. Can't wait to smash your wooden face. And I can't wait to kick your furry ass. زنبي حسن. Come on, you twit. Stand still, Cody, clear the plane. Okay, just kick his ass. Keep flying. I've got this. Hazel, take it easy, man. I'm not really sure. Come here, come here. Hey, watch his moves. Watch his moves. Hey, you're not looking too good. وحش على داخل اللحظة يا. Go get them, mate. Oh no, the wheel. Wait. Hold on, Cody. I'm trying. Q. I'm losing my grip. المفروض نخلي الفيديوهات لكن
نوزنها. لا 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 يمين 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 يسار يسار يسار. يلا نص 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 يمين شوي ما يضر. يسار اول ابدا عود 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 عود. You think the squirrels would be mad about the plane? Well, they shouldn't have stolen from us in the first place. I'll never look at a squirrel the same way again. تعلمين تعلمين تعلمين. إيه والله قاعد ألف يمين أقسم بالله. طلعت ضغط أف. You think the squirrels would be mad about the plane? Well, they shouldn't have stolen from us in the first place. I'll never look at a squirrel the same way again. شكراً. يلا يسار. يمين. أح. يمين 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 يمين. الطيارة يا أخي ما تلف. خلاص المرة الجاية يسار. يلا يلا لحد لحد. You think the squirrels would be mad about the plane? Well, they shouldn't have stolen from us in the first place. I'll never look at a squirrel the same way again. يسار يسار. روح يمين روح يمين روح يمين. مين ازعجناكم. يلا ندعس عندنا. A lot of pillows. Yeah, it's a pillow fort. Rose and I made it. It's messy though. Yeah, well, you haven't played here lately. You must have. Oh no, I'm not allowed here. Rose calls it mommy space. No, as in outer space. Oh, I didn't know. Because you're always working. Cody, let's not discuss that again. Just saying. Look, Rose is on the other side. The gate. The gate is blocked. By something. Yeah, it is. By some kind of force. That was the game. A video game. Maybe they're connected. Enter password. Oh, wordplay. Lovely. What? It's got something to do with hacking. Into fog, into fog, into fog. Fog is all. Hush. هنا لا لا لف اطلع فوق يمين يمين تحت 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 يسار فوق هنا يا مسلم عشان ايش اسمه توصل هذه مع بعض هذا هنا hacking would be way more complicated than this. It's just a game, Cody. هذه لا الجهة الثانية الجهة الثانية عند الفم عند الفم. Is this still the game? Double, eh? Double. But don't let it win. راحت علينا. What's happening? I don't know, but I don't like it. I don't like it.
Where are we? والله إن أحسن من لعبة البس بكثير والله. Next time, can you not buy Rose crazy space monkey, please? Well, she was the one who picked him out. Yeah, and you paid for him. It was terrifying. He was just protective. طيب. Like you would be if someone threatened to hurt Rose. Yeah, well, we're not hurting Rose. Oh, I'm so disgusted. Let's get her parents back. I saw it. Well, let's move on. That's not good. وينك انت وينك؟ خليك خليك يوووو والله صغير الله كبر كبر ايه والله شرح على طول Well that thing's tall That must be Moonbaboon's communications tower There's a control room at the very top If we can get up there I think we can make it out of here اصبر اصبر يلا حسن حسن صغر نفسك يا نملة يا نملة يلا يلا شغل المرحلة هذه حلوة ترى والله تسمع some kind of force field let's ride it but we don't know where it goes maybe it takes us out of here come on هيا يطلع فوق Kids, stop spinning! I see you escape from your cage! Hello! Not my words, though! You won't make it out alive! Alaykum He really needs to take a chill pill. Ignore him! Look at those portals! I think we can use them. Yalla, أنا في البيت. لا والله ما تعشى. الله يحييكم. Let's see which portal now. طيب. أنا في إيش اسمه المقلب بس. ممكن علي فوق. طيب يلا يلا. ها والله ما اظن فيه وصل يا علي طيب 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 يلا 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 قلبوا شاهدوني قلبوا شاهدوني الواحد يبث الواحد قاعد يلعب قاعد يا اخي ما عاد في حياة عند الناس That was intense. Hey, hey. لا يا شيخ انقز يا ثور. لا تقول لي انقز مصطلة. إيه نقزني على تحت. طيب. خلاص جاب بس ها جبت خلك خلك هيا نروح انقز عزل هيا اصبر اصبر يلا لا لا دقيق لا اجل يلا روح شوف يمديك اضرب اكس دايلة معليش معليش هوي هوي انت بتطلع فوق انت ها اصبر يلا اصبر طيب هلا اغر نفسك
حيل حيل يمكن حيل. انت هنا ايوه ايوه يمكن حيل حيل انت طيب تعال تعال ارجع ورا ايش فيه انقز انقز على على هذا الخضره يمديك يمكن سوا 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 دقيقه يلا واحد اثنين ثلاثة These space boots are great. بسيطة كده تعال فوق على طول انقص طيب لا اي اصبر اصبر خلني ازيد لمس لمس اصبر خلك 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 يلا لطيف صغير اصبر طيب خليني اجي يوووو تشوف نفسك صغير ايه طب انا وين لا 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 امسك امسك هنا امسك طب يا اخي قاعد تحاول فلتك الحين والله انك ثور خلنا سوا خلنا سوا ما هي مسابقة ترى ما هي مسابقة اللهم حلايا يا شيخ يلا هاي اذا انك تمسكت في هذيك خلك هاي خلك الو يلا اللي بعده اسمع بروح اشرب مويه وجهي يلا اجل one portal down two to go yeah we got this Thank you.
خلصت؟ ايه يلا امشي. تعال اطلع. انقز على الثاني اللي هناك. ها لا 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 تحت تحت. تحت تحت تحت. يمينك ايوه هنا. لا نفس نفس هذا. احتوني. يا الله يلا ان شاء الله اجيبك فوق. روح اول واحد ايوه. هاي اللي بعد الجهه الثانيه فوق. لا لا مو هذا مو هذا يا ثور عشان تطيحني. الجهه الثانيه اللي هناك. واحد هنا واحد هناك فهمت؟ اللي فوق. يلا اطلع اللي فوقه. ما هو اللي جنبه. اطلع فوق اطلع فوق اطلع فوق يسار ايوه هذا. الله انك نوب. انزل انزل لاول واحد. شوف تضرب هذا بعدين تروح الصف الثاني على اليسار بعدين تروح الصف الثاني على اليمين فهمت؟ ايه يلا بعده. Awesome. We're getting the hang of this. Don't fall now. Oh.
يلا تعال شغل. هذا الحل الأنسب. ها هي هي نحل قاعدة مشا أحسن ما فيه. إذا خلصت يجيبنا هنا. يلا يلا آخر المهمة وبعدين نقول السلام عليكم. Just one portal left. Brilliant. والله. إيش؟ يعني ختمها خلاص؟ لا التختيم باقي. سكسد خلاص نقفل. إيوه. شكرا. على وراك علي. نجي فوق فوق أصفر. كيف تصور جيم في أسرع من ثانية؟ انت أبلح لازم أقصد يا ذكي لازم أدري بس انت يلا عدي أول شيء بعدين. أوه لا دقيقة اطلع فوق. ها بس اصبر اصبر لا تنقز. ما الله والله اني قلت لك لا تنقز. والله اني قلت لك لا تنقز. يلا انقز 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 هنا. الله يقلعني. لا لا I love this Tesla plasma. Well keep on running May. طيب It's tingly. هاي لا تنقز لا تنقز. All right. Now how the heck do I get up there? نزل نزل على تحت. نزلوا على تحت. يمين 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 يمين. روح. خلاص. ايش هذا اخر شيء؟ ايه. هيا يلا روح اربع. يسار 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 ولا يسار. ايوه هنا روح كمل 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 قدام. اصبر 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 خلاص يلا. خلاص good teamwork. يلا يلا خلنا نسوي. ان شاء الله ان شاء الله خلاص يلا خلاص خلاص اطلع اطلع ان شاء الله ان شاء الله ان شاء الله ان شاء الله. يلا يلا لف هذه خلنا نطلع فوق بعدين نقفل.
here we go again. Oh, I really like being weightless. It's like being in real space. Cute, this cute. Is fun. This is not my idea. هذا هنا انا اتحدي another set of portals right let's get to it يلا ننهي الفيديو الان هنا as Rosie's sworn protector I will never let you make her cry we will moon baboon please come out and let us explain why did the things we buy try to kill us دقيقة